بلوچستان پولیس ءِ رپلکار ءَ وتی بیانے ءَ گوشتگ کہ حق دو تحریک ءِ دھرنا برانز گپتگیں مچی ءِ رنگ ءَ دیما آہگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ پولیس صوبائی سرکار ءِ پرمان ءِ سرا گوادر شہر ءِ تہا امن ءُ امان برجاہ دارگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ گیش بلوچستان پولیس ءِ رپلکار ءِ گوشگ انت کہ پولیس مہلوک ءِ زہرشانی ءِ حق منتگ ءُ زہرشانی کنوکاناں ہر ممکنیں سیکورٹی فراہم ہم کتگ ءُ گوستگیں روچ ءَ ماں ڈی I جی آفس ءَ دزگیر کتگیں کارکنانی رہائی ءِ باروا مذاکرات کتگ، بلے حق دو تحریک ءِ رہشون ڈن ءَ درآہگ ءَ مئے ڈی I جی آفس ءِ سرا ارش کتگ۔ ہمائی سبب ءَ مئے لہتیں پولیس اہلکار ٹپی ہم بوتگاں۔ گیش بلوچستان پولیس ءِ رپلکار ءِ گوشگ انت کہ ما گوادر شہر ءَ ہچ قسمیں امن ءُ امان ءِ ہراب کنگ ءِ اجازت ءَ نہ دئینت ءُ حق دو تحریک ءَ امن ءُ امان ءِ برجاہ دارگ ءِ دعوی کتگ، بلے اے وڑا پولیس ءِ سرا ارش کنگ ءُ آس ءُ اکشانی ملک ءِ امن ءُ امان ءَ ہراب کننت۔ آئی ءَ گوشتگ کہ پولیس گوادر ءِ لس مہلوک ءَ قدر ءِ نگاہ ءَ چاریت۔ امیت کنیں کہ گوادر ءِ مہلوک ہم گوں پولیس ءَ گوں امن ءُ امان ءِ برجاہ دارگ ءَ تعاون کنت۔